نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فانطلقا حتى اذا ركب في السفينة خرقها۔ پارہ نمبر 15، سورہ کہف، رکوع نمبر 10، آیات نمبر 71، 72، 73 اور 74۔ فانطلقا، پھر وہ دونوں چلے، حتیٰ، یہاں تک، اذا رکبا، کہ جب دونوں سوار ہوئے، فی السفینۃ، کشتی میں،